سلام زي خبركم تخطاتلتي بين تي في نلو مسوني عصر تميازي عزيز تدالو على توزينات تزلكم متسلخو كموترو كساف تصامي لباتنا نخت كتاتلنا ندعدمكو بقدامنت أرأس زينا أمانغو منغستي إثيوبيان حيلتات أمحران تخسيتو بيزلو وطري أب غوندر كبابيان نايهوتس أواج تأويجو كل أمحرا هنا أواج مفتحت كيفو لي حيلة بمقوام كابنا بن عديساوان بهردان زرخ من قدي تعاتيو وعلى مبرق السودان هي كير كم زلو تقليتو تشاينا نه تايوان زين نتاتصره وتادروي لمد كم زازمت أفليتا سومال مس روسيا كيتوغن هز علم عودت العلويلوخ فنلاند هنا مقادشو خمز تخيدن كالن زد هسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال غزي انداتمنخم ابزا چانال دما ناي وترو تخاتلتي نختكونو سبسكرايب بمغوار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم أمانغو منغستي إثيوبيان حيلتات أمحران تخسيتو بيزلو وطري أب غوندرن كبابيان ناي هزوز أوان أواج تأويجو فولي حيل كللات دقيم كاكم بحدش نمو دابز تجمر سقومتي بمقوام بقدام سنبتنا بستفرالي كوابتات كل أمحراه من قصقاسات تقاومو خيم زقبرو تاقاليتوم رسم حدارة كل الدكتور يلك الكفلون أب قل كتماتات كل تقاوموتات تاوعيت أدمان تقبارات معتصاو من قديه كيم سرايه تزاريبوم أب تكل الزنك أساس تقاوم مثل في بهيراو من قصقاس أمحراه أبن هنات فولي حيل كل نابستفرالي أهدوتات سراويت مكل خالن تكالات تتنم واز تتحز تلميه بتهواخن متكبار زو سرزلو سقومتي أبز التفلالي خوابتات كل الأمحرة كبيد هزبو قطعه آل اللويلوم فولي حيلة كللاتنا بسراويت مكل خال بوليس فيدرالن كللن كتغالو لزقبر تلمي ألاو مستقبرة كابز حلفة سمون جميرو آب كل الأمحران وطرن تغاومون آقاتي ملوم بيتو الساخي بسمت بوحدو آب كل التكتماتات نتمنغس فيدرال فولي حيلة كل الزملكات زحل فوسانة بمقوام بأشحاد زوطورو نبرتي سلفي تغاومو كام زكايدون دمس توسي كم سسمعن هو كل زينة رويترز حبيروم حدنا باراي كتما غوندن رويترز كم زحبرو أبالات فولي حيلة كل سقومتي منغستي بمقوام مولو ليتي ناب سماي كتكوسو حديروم يلوم تداغم متياس زفترو وطرت سعيبو تغباراونتو بزملكت قدامي مينستر ابي احمد بريزيدنت تكل دكتور يلقال كفلن ابزابو مبرحي ابالات فولي حيله تكلل بفقادهم ناب مكلخال بوليس فيدرالن كللن كم زحوسو غليصوم بريزيدنت تكلل امحرا ابزابو مغلصي ابزوان زي مبزحتهم ابالات فولي حيلي تكلل زته وديوم اب كامب خوينوم نت وسانه يصبيو አለው በመባል እቶም اب كامب ወጽዮም ዘሎ አባላት فولي حيلي ናቦቶም ከመለሱ ጸዊዑም كلت نبرتنايتي أب مبرعو كللتي أب تركب كتما قبو أب زوريا أتا كتما دمتي مدافع كم سسمع نورويترز حبيروم أنت خونا كاباين أي وجن كم ستتكوسه كم زي تفلته تأجليتم أب النبي وجنو بسنبت أب بزوحات كتماتات أمهرا سلفتات تقاومو كم زد تخيلون سرع من قصاص كم ستعنا غفون بمقلات بفولي أب كتما رايان قبون كبابان بكبير أصوار زد تسني تقصيه يكايدالو يلوم بسنبت بوحدو أب شدشة كتماتات تتكلل سلفي تقاومو كم استخيده ندحنتهم كبال شموم زيت تغسه نبرتي نرويترز قليتهم منغستي إثيوبيان هلو كنتات تكللن تا كتمان بمقمقام بعسرت ميازي أب زحلفو أواج كمباراتن أبيات مقبن زعم السلات كالات نقدي كاب ساعة شعات مشت كأتسوا كم باجاجين مينيباساتن زعم السلام هزباو مقوعزي دما ساعة شمونتنا يمشت أقلقلتو دو كبل وسينو لهم منغستي بمنقدينا يوتوز اوان كوماند بوست أبز محلالفو عسرت حدينت بتازحاوف ناي مكل خال انقاد أواجات أبتا كتمان كبابيان بزي كاناي فيدرال سراويت وتدروي لبسي ناي فوليات حيلتات يخون ميليشان بوليسن الباساتن قد مخانو آتنقيهم أبرس زيتي أواج بزي كافيدرالاوي سراويت برات زعات غسب أبتا كتمان خين كساقس كل كيلو يركب أخيباتات ناي تقاومو سلف يخون أدما موداب كل مخانو زحبرت تأواج نزهدنو سبات زعيقبن زحبن نبارتا كتما تحتات مخانو آسمير اللوم زخون نبارتا كتما ناي آقاش من قصاص وي زي فلتوسب مس زعزبو ناب حيلتات صتا فيدرالو منغست كحبرو تنغيروم يركب منغست ኢትዮጵያ بكل امحرا بفلاي بكبابي غوندر نز اواج زحلف زلو نفليات حيلتات كلاتن ملشاتاتن نبتان زز توسد السقومتي بمقام زت
ዝተላዕለ ተቃውሞ ንምቁጻርዩ ኣብ ሓያሉ ዞባታት ክልል ኣምሓራ ፍሉያት ሓይልታትን ሚሊሻታትን ነቲ ኣዋጅ ብምቋም ምስ ዕጥቆም ናብ ጎደናታት ብምውጻእ ተኽሲ ክኸፍቱን ካብ ናብን ከተማታት ዘራኽብ ጎደናታት ክዓጹን ከም ዝጀመሩ ክሕበር ጸኒሑ መንግስቲ ኢትዮጵያ ሕጊ ናይ ምኽባር ስጉምቲ ብዝብል ኣብ ክልል ኣምሓራ ጎነጽ ዝተሓወሱ ስጉምቲ እንተወሲዱ ናብ ኩናት ከምርሕ ከም ዝኽእል ሓያሉ ወገናት ስጋቶም ይገልጹ ክልል ኣምሓራ ንኣዋጅ ምፍታሕ ዕጥቂ ፍሉይ ሓይሊ ብምቋም ካብ ናብን ኣዲስ ኣበባን ባህር ዳርን ዘራኽብ መንገዲ ተዓጽዩ ኣብ ኢትዮጵያ መንግስቲ ንዝሕለፈ ኣዋጅ ምፍታሕ ዕጥቂ ፍሉይ ሓይሊ ክልል ኣምሓራ ብምቋም ካብ ናብን ኣዲስ ኣበባን ባህር ዳርን ዘራኽብ መንገዲ ከም ዝተዓጸወ መርበባት ዜናታት ሃገር ሓቢረን እቲ ኣዋጅ ብወግዒ ምስ ተሓበረ ኣብ ሓያሉ ከተማታት ክልል ኣምሓራ ወጥሪ ሰፊኑ ከም ዘሎ ዘጠቐሳተን መርበባት ብፍላይ ኣብ ምዕራብ ጎጃም ኣብ እትርከብ ከተማ ደጀን ህዝብን ዕጡቓትን ኣውራ መንገዲ ብምዕጋት ካብ ናብን ኣዲስ ኣበባን ባህር ዳርን ዘራኽብ መስመር ከም ዝዓጽው ኣረጋጊጸን ብመሰረት እቲ ሓበሬታ ኣብ ከተማ ካብ ቀዳም 8 ሚያዝያ ሰዓታት ናይ ምሸታት ሒዙ ድኳናትን ትካላትን ወሃብቲ ህዝባዊ ኣገልግሎትን ተዓጽዩ ይርከብ ኣብ ካልእ ክፋል ከተማታትን ሓውሲ ከተማታት ክልል ኣምሓራን ንምፍታሕ ዕጥቂ ዝቃወም ውድብ ምንቅስቃስ ይርአ ምህላው ይጥቀስ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ኩለን ክልላት ዝርከቡ ዕጡቃት ሓይልታትን ዞባዊ ሚሊሻታትን በፌደራላዊ ሰራዊት ክትክኡ ውሳኔ ከም ዝሕለፈ ዝዝከር እዩ በመሰረት 4 ዓመታት ክጸንዕ ጸኒሑ ዝተባሃለ ውሳኔ እቶም ዕጡቃትን ዞባዊ ሚሊሻታትን ናብ ምድብ ፌደራላዊ ሰራዊት ወይ ፌደራል ክጽንበሩ ናብ ናይ ክልሎም ሓይልታት ፖሊስ ክጥርነፉ ዕጥቆም አረኪቦም ናብ ሲቪላዊ ህይወቶም ክምለሱ ዝብል አማራጭታት ተዋሂቦም እንተኾነ ምስ ክልላት ትግራይን ኦሮሞን ኣብ ምትፍናን ዝርከቡ ዕጡቃት ኣምሓራ እቲ ኣዋጅ ብፍላይ ንዓዓቶም ኢላማ ዝገበረን ከም ህወሓትን ኦነግን ዝኣመሰሉ መተሃላለኽቶም ጸብለል ዘብልን ዘተባብዕን ብምባል ይቃወሙሎም ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ መንግስትን ሓድነት ኢትዮጵያ ወሳኒዩ ኣብ ልዕሊ ዝበሉ ኣዋጅ ዘጻረር ዝኾነ ሓይሊ ስጉምቲ ክወስድ ከም ዝኽእል በሰንበት 9 ሚያዝያ ኣጠንቂቑ እዩ ዋዕላ ምብራቕ ሱዳን ይካየድ ከም ዘሎ ተገሊጹ ኣብ ምብራቕ ሱዳን ንዘሎ ኩነታት ዝግምግምን ናብ ሓፈሻዊ ምርዳእ ዘብጽሕን ዋዕላ ይካየዳሎም እቲ ብ9 ሚያዝያ ኣብ ካርቱም ዝጀመረ ዋዕላ ምብራቕ ሱዳን ክሳብ ረቡዕ 12 ሚያዝያ ከም ዝቕጽል ዝሓበረ መርበባት ዜናት ሃገር ኣብ ማሕደርቲ ፖለቲካውያን ውድባት ሲቪካውያን ማሕበራትን ካልኦትን ኣብቲ ዞባት ጽልዋ ዘለዎም ኣካላትን ይሳተፉ ምህላዎም ጠቒሰን ቀንዲ ዛዕባቱ ዋዕላ ኣብ 2020 ኣብ ጁባ ዝተኸተመ ስምዕ ሰላም ሱዳንን ጉዳይ ምብራቕ ሱዳንን ዘተኮረ እዩ እንተኾነ እቲ ዋዕላ ኣብ ምብራቕ ሱዳን እናባእሰ ክመጽእ ዝጸንሐ ናይ ቀቢላታትን ምትፍናን መፍትሒኡን ኣብ ዝብል ነጥብታት ክዝቲ ብዛዕባ ምዃኑ ዝተፈልጠ ነገር የለን ሱዳን ሲቪላዊ መሰጋገሪ መንግስቲ ንምቋም ዲሞክራሲያዊ ስርዓት ንምትካል ኣብ እትሕልፎ ዘላ መስርሕ ጉዳይ ምብራቕ ሱዳን ሓደ ካብ ዕንቅፋታት ክኸውን ከም ዝኽእል ተንተንቲ የረድኡ መንግስቲ ሱዳን ኣብ 2020 ዝተበጽሐ ምብራቕ ሱዳን እንተ ዘይተግቢሩ ርእሰ ውሳኔ እቲ ዞባ ክእውጅ ምዃኑም ብናዝሪ ዝፍለጥ ላዕለዋይ ቤት ምኽሪ ቤጃ ኣብ ዝሓለፈ ዓመት ምጥንቃቑ ይዝከር ናዚሪ ቤጃ ዝርከቦም ሓያሎ ፖለቲከኛታት ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን ዝርከቦም ኣማይ ሰባት ኣብቲ ብፕሬዝደንት ኢሳያስ ዝተወደበ ዋዕላ ቀቢላታት ምብራቕ ሱዳን ንምስታፍ ብ4 ነሓሰ ዶብ ኣብ ዝሰግሩሉ ዝነበሩ እዋን ብሓይልታት ጸጥታ ሱዳን ከም ዝተዓገቱ ኣይርስዓን ኣብ 2005 ኣብ መንጎ መንግስትን ሓይልታት ምብራቕ ሱዳንን በመንጎኝነት ኤርትራ ዝተበጽሐ ስምዕ ኣብ ሓደ ዓመቱ ከም ዝፈረሰ ዝዝከር እዩ ቻይና ንታይዋን ዘነጻጸረ ወታደራዊ ልምምድ ከም ዝዛዘመት ኣፍሊጣ ሰራዊት ቻይና ከካይዶ ዝቐነየ ንታይዋን ዘነጻጸረ ወታደራዊ ልምምድ ብዓወት ከም ዝተዛዘመ ቻይና ገሊጻ ኣብቲ ሓይልታት ምድሪ ሚሳይላትን ባሕርን ዝተሳተፈሉ ልምምድ እቲ ኣብ ዝቀረባ እዋን ዝተሰርሐት ነፈርቲ ውግእ ክትስከም ሻንዶግ ዝተባለት ዓባይ መርከቡን ኣካል ናይቲ ልምምድ ምንባራ ቻይና ሓቢራ ነታይዋን ከም ሓንቲ ክልል እትሪኣ ቻይና ነቲ ስርሒት ንመንግስቲ ታደሰት ተሪር መጠንቀቕታ ምዃኑ ይንገር እቲ ልምምድ ፕሬዝደንት ጻይ ኢንግ ወንግ ካብ ኣሜሪካ ዝገበረቶ ጉዕዞ ምስ ተመልሰት ድሕሪ ሰዓታት እዩ ተጀሚሩ ሚኒስትር ምክልኻል ታይዋን 70 ወታደራዊ ነፈርቲ ቻይናን ተሻዓተ መራኽብ ንማእከላይ መስመር መጻቦ ታይዋን ከም ዝሰግራ ገሊጹ መስመር መጻቦ ታይዋን ኣብ መንጎ መሬት ቻይናን ታይዋንን ዝርከብ ዘይወጋዕዊ ዶብዩ ሓንቲ ካፕተን መራኽብ ኣብተን ፒንግታን እትበሃል ንታይዋን ዝቐረበት ደሴት ቻይና ኣብ ትጓዓዘሉ እዋን ካብ ደርባ ሓደ ዙርያ ከም ዝተተኮሰ ሮይተርስ ሓቢሩ ሚኒስትር ምክልኻል ታይዋን ንልምምዳት ቻይና ብህዳት ርትዓውን ዕቱብን ኣተሓሳስባ መልሲ ከም ዝህብን እዚ ድማ ግጭታት ከይጋደድ ወይ ንሃገራዊ ልኡላውነትን ጸጥታን ንምክልኻል ዘይምርዳእ ከይስዕብ ኣብዚ
ብዝብል መትከል ዝተመርኮሰ ምዃንን ገሊጹ ሶማል ምስ ሩስያ ከይትውግን ዝዓለመ ዑደት ላዕለዋይ ልኡኽ ፊንላንድ ናብ ሞቃዲሾ ተኻይዱ بمنستر قدات وصاي بيكا هافيستو زمرح العلواي لوخ منغس فنلاند ناب سومال وقعوي ناي سرح مبصح اكايدوم العلواي لوخ بشوعة ميازيا ناب مقادشو ابز بصحلو مس بريزيدنت حسن شيخ محمود بمرخاب اب كوينات يوكرين مرغصي سومالن بزملكت كمز تمايته دبلوماسياوي منچታት حبيروم منستر هافيستو ابتي مس بريزيدنت حسن زكايدو ركب ورا روسيا بالعلي يوكرين كبقا دغف سومال هاغراوي محبرسب اگداسو مخانو كمز ገለጸሉ بتويتر اب زرغو حبريت አረጋግጹም ምስ ሩሲያ በገዝፍ ከፋል ዶብ እትዋሰን ፊንላንድ በዘካትን ዩክሬንን ዘለዋ ደገፍ በወግዓው ክትገለጽ በመጽናሃ ዘሐለፈ ሰሙን አባልታ አንጻር ሩሲያ ኪዳን ዝመስረትቶ ኔቶ ሙኻና ይፍለጥም እዛ በሰሜናዊ ጫፍ ዓለም ትርከቡ አውሮፓው ሀገር ናብ ኔቶ ምጽምባራነት ምስኩናት ሩሲያን ዩክሬንን ተፈጢሩ ዝርከብ ወጥሪ በዘባሰ ከአርጎ ከም ዝኽል ይትንተኒም ፊንላንድ ናብ ኔቶ ምጽምባራ አሜሪካ ዝመርሐይቱ ደንብ ሀገራት ምዕራብ ሰራዊቱን አጽዋሩና በሰፊህ ክፋል ዶባት ሩሲያ ከጽገ ዝኽል በመኻኑን በፕሬዝዳንት ፑቲን ዝምራሕ መንግስት ሀገር ስጋት ዝፈጥሩ ይኽብል ተንተንቲ ይረዱም ምስ ሀገራት አፍሪካ ዝምድና ንምሕያል ጽዑ ዲፕሎማሲያዊ ምንቅስቃስ ትገብር ዘላ ሩሲያ በፍላይ ኣብ ዞባ ቀርና አፍሪካም ክል ቀይሕ ባህሪ ቀዋሚ ወታደራዊ ማዕስከር ንምቋም ተቋምት ምህልዋ በሰፊሁ ዝግለጽ ዘሎ አርስቲም ሩሲያ በዚ ዓላማ ዝደሃበ ምያጥ ምስ መራሕቲ السودان إيرتران جيبوتين زركبن هاجرات اتزوبة تكايد كمزلة يفلتم بمنستر قدات وصاي سيرجي لافروف زمرح العلواي الأخ روسيا أبزر أرستزي بمتكوار مس مرحتي هيالو هاجرات أفريقام نمزر راب تدقاقام وان هنابز أهور كمل على سنكلو سب السلطان زن هاجراتون أبت مساها لزعوه نمزتاين أبروسيا كبتسحو تاني حميم عودت بمنستر قدات وصاي زمرح العلواي الأخ غنايتا زحلف السمون أنصار روسيا نابز قومت كيدان زت تسمبرت فنلاندون نابتان هنداوك نوس كأي بحرن أب زرخب استراتيجيكا وكل ما يتركب سومال كام طلبات روسيا كيمالأه زعلمه دبلوماسياوي من قصاص مخانو يأمت زي خبركم تخطاتلتي بين تيفي نلو مزبلنا يوم سنادونا أبزو الدين على نام مسانا سلت سنحكم بلبنا مسجن ببزلخمو سلام